ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي. هن وقت اسين توهان کي ڏهرڪي مان خبر ڏيندا هلون ته ڏهرڪي لڳ ڳوٺ بهرام شھر جي رهواسي نذير احمد شھر ميڊيا اڳيان دانهيندي مبينا الزام هڻندي احتجاج ڪندي چيو ته منهنجي برادري جي بااثر معشوق نورو جمال الدين، سهڻو نور محمد، محبوب، گلاب مورو ۽ ٻين منهنجي گهر تي حملو ڪري منهنجي ٻانهن ڀڃي ڇڏي. هنن چيو ته مذاڪرا جوابدار منهنجي گهر تي قبضو ڪرڻ چاهين ٿا. هن چيو ته ريتي پوليس به هنن بااثرن سان ٻٽ بڻيل. هنن وڌيڪ چيو ته منهنجي ٻانهن ڀڄي پوڻ جي باوجود به سرڪاري اسپتال وارا مون کي سرٽيفڪيٽ ڏين نه ٿا ۽ ريتي پوليس ڪا به ڪارروائي عمل ۾ نه آندي. هن چيو ته مان مسڪين آهيان، هو بااثر اهي، هنن کان منهنجي جان کي خطرو اهي. هنن اعليٰ اختيارين کان گهر ڪئي ته بااثر خلاف قانوني ڪارروائي ڪري مون سان انصاف ڪيو وڃي. مزيد خبرون اور تفصيلات ڪي ليي وزٽ ڪرين هماري ويب سائيٽ www.awamiNewsHD.com.